اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ مار متھیل جتی آکھی ہوئی آئی، آئی نماشاں دا وعدہ۔ کوئی سیوݨی آئی تے کم ایݙے ہی سائے پیا ہے۔ ہک بندہ پچھلا پہرا ہو ڳیا ہے۔ ہٹ دیا۔ او موچیا، کیا حال ہے؟ سلام تاں لے لا۔ اے منہ اے؟ ہاں۔ میں آکھیا مصلی دا ٹچ کے سی۔ اچھا، نہیں، نہیں۔ ہاں۔ آ جتی پالش کر۔ ہاں؟ اے چلاکی نال۔ تے ہور بندے جیڑھے میں پیراں گھت نہیں۔ آ جتی ہور ݙے چا۔ اے بو کدوں کریندا او تاں لعنتی آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، نکل اتھوں۔ تے کمی ہور۔ ترکا پھوڑے نال ٹر پمدے ہو، توں ہݨ تے پھوڑے مارے نہیں تے ہݨ توں جتی پالش کراوݨ آیا کر۔ موچی ہے کہ جتی پالش کر او دے۔ میں تاں نہیں چگلاں دیاں جتیاں کدی نہیں پالش کیتیاں۔ نہیں کریندو نا۔ وہ اتھے سرداراں تے نواباں دیاں جتیاں پالش ہوندیاں۔ اے کوئی عام موچی نہیں۔ میرا ناں ہے حقہ موچی۔ تے میں کدی نہیں کہیں دی سوچی۔ بڑا جتی۔ آ تیری جتی تے نکل اتھوں۔ میں تے کتنے نا بوتل نکل۔ گھوڑے گھوڑے ٹر پمدے نہیں گھروں رٹھے ہوئے۔ گھر رن لتر مریندیاں تے اتھے آ ویندے جتیاں پالش کرن۔ دھپی ݙاڈھی ہے۔ اچھا، ونڄو کدے؟ وے میرا پتر۔ کیا حال ہے؟ اتھے ویندی پئی ہاں منہ۔ ہاں۔ کجھ جتی ہائی پاٹی ودی۔ ہاں۔ میں آکھیا حقے موچی در وینی ہاں۔ او حقے موچی در میں اڳے ڳیاں جتی پالش کراوݨ۔ اچھا۔ اس میری جتی اودے سٹی ہے، مینوں لدھی کائی نہیں۔ اچھا۔ اگر کتے چھوڑ ݙتے سوں، اسی ڄݨے لمبراں دیاں جتیاں سینے آئے۔ اچھا۔ لمبراں وݙیاں بندیاں دیاں جتیاں پالش کرینے آ، بہرحال اودی تاں کوئی دھنج پکا چا۔ اس آکھیا ہے بھئی اسی سرداراں تے لمبرداراں دیاں جتیاں سینے آ۔ ہاں۔ ہور اتھے کہیں دیاں نہیں سینے۔ نہ اینوں آکھ، ہاں۔ بھئی اے جو اتھے ہور کہیں دیاں نہیں سو سیوݨیاں تے اتھے بھلا رہ سڳدا اس جو وچ۔ او بہرحال کجھ کر مو۔ ٹر میرے نال، جے اڄ دی رڑی نہ کیتی تے میرا ناں ای دادی 420 نہیں، مکیندی 30 تے ݙیندی 20، کریندی وی کی؟ ڈھیر کوڑا حقہ موچی بڑانگ دے منہ والا۔ کوڑا کیتا ہے، ہائے ہائے، اللہ ونڄے اس تے گھر دے سنبھلے، اس تے ٻاہر دے وٹے مرے اس۔ ہاں۔ ہوئی نہ پوری ہے۔ جتی قصوری آوے نہ پوری، توں رات کردی ہے تنگ ڈھولا، توں رات کردی ہے تنگ ڈھولا۔ مکھݨ دے گورے پیراں نوں چمدی، پاندی اے رنگ وچ کیوں بھنگ ڈھولا۔ موٹی تے آ ڳئے ہݨ آخری لنگ ڈھولا۔ اے، ایہو، ایہو، ایہو۔ ہک تاں مینوں ݙس، اے چھوہر دیاں جتیاں کیویں چا وڳائیاں نی؟ او تیرا چھوہر۔ اے میرا چھوہر جو آیا تاں دے۔ ہاں۔ تے توں جتیاں چا کے ہلیڑ اچ وڳائیاں۔ اتوں ڳلاں وکھریاں سݨائیاں، توں موچی ہے کئی بلا۔ اے جو کب شیخ وقاص دا پوترا آ ڳیا ای۔ اے۔ ہاں۔ ٻول سہی پر ہوش دا ٻول۔ اے۔ توں وراٹھ کوئی نہیں، موچی، سچی پیرا تے موچی ڳیا۔ اللہ دی مہر ہے، میں نہ ویندو موں۔ جیڑھی ڳالھ تینوں میں سݨیندی پئی ہاں نا، ہاں۔ ہݨ توں ونڄسیں۔ اے؟ ہک منٹ نہ رہسیں اتھے۔ ویساں کدے؟ اڳلی دیوار۔ ہاں۔ مصلیاں دا کھوتا مویا۔ چمڑا تساں چایا۔ اوئے اساں کوئی نہ اٹھایا۔ اے کیا چایا؟ ایہو جیہا گندا کام کدی کیتا ہی نہیں۔ حوصلہ رکھ۔ ہاں۔ پولیس دا ڈالا ہے، کھجیاں دے نال آ ڳیا۔ انہاں آکھیا بھئی حقہ موچی تیرا ناں ہے نا؟ ہاں۔ ہاں، کالی عینک توں پائی ہوئی ہے۔ میں آ پائی۔ کالا سوٹ توں آ پایا ہویا۔ میں آ۔ حقہ تاں آندا پیا۔ ہاں۔ بن کھوٹ رنگ تاں آندا پیا۔ اے میرے روزی دا وسائل ہے، بن کھوٹ رنگ۔ اینوں پھڑ لائے۔ جو پولیس دا آ ویکھ ڈالا۔ آ ویکھ ڈالا۔ وے او آ جاؤ، حقہ موچی تھائی بیٹھا ہے، بیٹھا ہے۔ آ جاؤ، آ جاؤ۔ مل ڳیا۔ ہݨ مینوں سݨا حقے موچی دی۔ ہاں؟ چائے دا بیگ تے حقہ چا پروں۔ وݙا موچی بݨیا بیٹھا ہے، ہݨ سال نکلسی۔ 6 مہینے یا سال اے سامݨے کوئی نہیں۔ وݙا حقہ موچی چ وال وال جتیاں چا کم ممسے۔ کئی ویچ کے پیالے لیساں۔ ہائے، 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 ہائے۔ میݙا بݨے حقہ موچی، میں حقہ موچی، میں لمبراں دیاں جتیاں سینا، میں سرداراں دیاں جتیاں سینا، میں ٻاہراں دیاں جتیاں سینا۔ جیڑھا آ وچ بلا پائی ہوئی ہے نا۔ اے دے تلبوت۔ ہر شے۔ ایندے وچ the machinery ساری ہے۔ کلبوت دی تاں لوڑ کائے نہیں، جو تیرا اپݨا منہ کلبوت تاں رہے کلبوتی۔ ہاں۔